مر ڳیا ہیں جݙاں لٹی اے شمار۔ سید آہدے میں تاں اوں ویلے دا مر ڳیاں۔ جیڑھلے نیزیاں نال، نیزے نال نہیں۔ مقتل ابی داؤد پڑھنا، مقتل ابی داؤد۔ تو اوندے وچ تحریر ہے۔ اس جملے تے جتنے میرے بھرا بزرگ ٻیٹھے ہو، بھائی صاحب، اے بریکٹ ہے، یعنی کہ نوٹ، نوٹ او ہوندے جیڑھی ڳل اہم ہووے۔ مقتل ابی داؤد والے لکھدن، او آہدن، شام غریبا ہک نیزے نال چادر نہیں لتھی۔ میں پڑھے سارے تقریباً ہک کر چھوڑی۔ نیزے ودھے، نیزے۔ کیوں؟ کیونکہ سارے ڄاݨدے ہن جو زینب غریب نہیں۔ کوئی آہدا ای چادر میں لٹݨی ہے، کوئی آہدا میں لٹݨی ہے۔ تے باقر دا بابا بازار وچ کھڑا آہدے، اماں میں تاں اوں ویلے دا مر ڳیا ہم جݙاں لٹی اے شمر۔ چادر اوندی لتھی تے او بازار اچ آئی جینوں ٹرݨ دا ݙا نہیں لڳدا۔ جینوں موت تے یقین ہے، او ہائے کرے۔ جینوں پتہ ہے اساں مرݨے، لحظے بعد مر جاوی، گھنٹے بعد مر جاوی، سالاں بعد مریے، موت حق ہے۔ آوݨی۔ میں زیادہ نہیں پڑھنا، ایہو کجھ آکھݨا چاہنا۔ میں کیا آکھے بھئی ٹری ہو، چلو اے نہیں آکھاں، بازاراں اچ او ٹرائی ڳئی ہے جیڑھی ویہڑے اچ ناہی ٹر سڳدی۔ بھائی جان، ہک جملہ سݨ لو۔ سلیم عباس جاڑا صاحب ہک جملہ پڑھدے ہوندے ہن، آن the record مجالس وچ۔ او آہدے ہوندے ہن، بازاراں اچ او بی بی ٹرائی ڳئی، جینوں ٹرݨ دا نہ، چاچا ہائے کر چھوڑ۔ اے مسافر دے ہتھ بنھے کھڑے ہن۔ تیری ہائے، تیری قبر دا سامان ہے۔ اساں اپݨے ممبر تے کھڑو کے جو عبادت کرنی ہے، او ساݙی قبر دا سامان ہے۔ آخری دفعہ مڑ سݨ لو۔ جاڑا صاحب آہدن، ٹرائی او ڳئی جینوں ٹرݨ دا ݙا۔ اتھے ہݨ ڳل کردے ہوندے ہن۔ اعلی اللہ مقامہ فرمیندے ہوندے ہن، اے کوئی ذاکری جملہ نہیں۔ او فرمیندے ہوندے ہن، محمد دی واحد دھی ہے عالیہ زینب، جیڑھی 28 رجب کوں جعفر طیار دے ویڑھے چوں پہلا، ݙوجھا، تریجھا تے چوتھے قدم تے جھݨ پئی ہئی۔ او بندہ ہائے کرے جیڑھا بندہ زبان رکھدے، چوتھے قدم تے جھݨی ہے، جیڑھے علماں والے دے نوکر ٻیٹھے ہو۔ جاڑا صاحب فرمیندے ہوندے ہن، بھڄ پئے فضل دا بابا۔ اتھے آئے جتھے اکبر دا بابا کھڑا ہئی، قدماں دا بوسہ لے کے آہدے، ݙیکھ تاں سہی، جیڑھی ویہڑے چ چار قدم نہیں ٹر سڳدی، بازاراں چ کیویں ٹرسی۔ اینوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ اڳلی ڳل میرے بادشاہ حسین علیہ السلام نے بڑی اوکھی کیتی۔ جیڑھا شیعہ ہے نا، اس اوکھی برداشت کیتی۔ غازی آکھے، جیڑھی ویہڑے چ نہیں ٹر سڳدی، چار قدماں توں بعد جھݨ پئی، او بازاراں، صحراواں، جنگلیں چ کیویں ٹرسی؟ سݨسو، جیندا ہݨ ذہن ہی میرے پاسے، اے ایویں ہاں نال لا کے نا، اکبر دے بابے غازی دی سوہݨی ݙاڑھی چم کے آہدے، صرف جھݨ نہیں پئی، غور نال ݙیکھ، پیراں دیاں تلیاں پھٹ ڳئے۔ اللہ تیری ہائے قبول کرے۔ نگاہ میرے والے پاسے کرو۔